ئەسسالامۇئەلەيكۇم. مەن ھاياتىمدا تۇنجى قېتىم ئۆزۈمنىڭ مىللىي ئارمىيەسىنى خاتىرىلەۋاتىمەن. بىراز ھاياجانلىنىۋاتىمەن. بۇ ھاياتىمدا تۇنجى قېتىمى. يەنە بىراز غۇرۇرلاندۇرىدۇ، ئىپتىخارلاندۇرىدۇ. ئەمدى مېنىڭ بۈگۈن سىلەرگە سۆزلەپ بەرمەكچى بولغان تېمام، بۇ مىللىي قوللىنىلغان ھەربىي ئۇنۋان ناملىرى ۋە مۇشۇ دەۋردە تارقىتىلغان ئوردېن مېداللار. ئەمدى مىللىي ئارمىيەمىز دېگەن ۋاقىتتا باياتىن ئەركىن ئەكرەم مۇئەللىم سۆزلەپ ئۆتتى. ئەمدى بۈگۈنكى ھازىرقى مۇشۇ ئۇلۇس دۆلەت ۋە زامانىۋى ئارمىيەگە نىسبەتەن، ئەمدى بۇ بىزنىڭ ئۇيغۇرنىڭ تارىخىدا قۇرۇلغان شۇ تۇنجى ۋە بىردىنبىر مىللىي ئارمىيە، 1945-يىل 4-ئاينىڭ 8-كۈنى قۇرۇلغان. شۇ بايراق چىقىرىش مۇراسىمى ئوڭ تەرەپتىكى. مۇشۇ دەۋردىكى ئارمىيە. لېكىن ئەمدى مەن بۇ ئارمىيەدىلا ئىشلىتىلگەن ھەربىي ئۇنۋان ناملىرىنى سۆزلەيسەن، ئەمدى ئۇنىڭدىن بۇرۇنمۇ ئۇيغۇرلارنىڭ تارىخىدا بىر ھەربىي ئۇنۋان ناملىرى بىر قوللىنىلمىغان بولغىنىكەن دېگەن بىر سوئال كەپ قالمىسۇن دەپ، شۇ تارىختىكى مۇشۇ بىزگە مۇشۇ يېزىقچە بەلگە قالدۇرۇپ كەتكەن ئەڭ قەدىمكى دەۋردىن مۇشۇ دەۋرگىچە بولغان قىسقىچە ئۇيغۇرلار تارىختىن بىر ئىشلىتىپ كەلگەن بىر ھەربىي ئۇنۋان ناملىرىنى سىلەر بىلەن بىر ئورتاقلىشاي دېدىم، ئەڭ ئالدى بىلەن بىر كىرىش قىسمى سۈپىتىدە. ئەمدى ئۇيغۇرلار تۈركلەرنىڭ بىر ناھايىتى غوللۇق قەۋم بولۇش سۈپىتى بىلەن تۈرك تارىخىغا، تۈرك كۇلتۇرىغا، تۈرك مەدەنىيىتىگە، ئىقتىسادىي، سىياسىي، تىل، ئەدەبىيات، سەنئەت، پۈتۈن ساھەلەرگە ناھايىتى زور تەسىر كۆرسەتكەن بىر قەۋم، بىر مىللەت. ئەمدى ئۇيغۇرلار ئۇزاق تارىختىكى مەدەنىيەتلىك بىر مىللەت، تارىختا كۆپلىگەن دۆلەتلەرنى قۇرغان، قانچىلىغان ھاكىمىيەتلەرنىڭ مەدەنىي، سىياسىي، ئىقتىسادىي ۋە ھەربىي جەھەتتىكى تەرەققىياتلىرىغا بىۋاسىتە تەسىر كۆرسەتكەن. يايلاق مەدەنىيىتىدىن بوستان مەدەنىيىتىگە ئۆتۈش بولغان جەرياندا ئۇيغۇرلار ئۇرۇش ۋە ئوۋچىلىق قىلىش بىلەن بىرگە، چۈنكى ئۇيغۇرلار ئۇ ۋاقىتتىكى ئىمكانىيەت، بىردىنبىر قالغان ئىمكانىيەت شۇ. شۇڭلاشقا ئۇيغۇرلار ئۇرۇش ۋە ئوۋچىلىق قىلىش جەريانىدا بۇنىڭ بىلەن بىرگە قورال-ياراغ، ئۇرۇش تاكتىكىلىرى ۋە ئەسكىرىي كۈچنىڭ مېخانىزملىشىشىنىمۇ تەرەققىي قىلدۇرۇشقا كۈچىگەن. ئەسكىرىي كۈچنىڭ سىستېمىلىشىشىغا ئەگىشىپ، ئۇرۇش ۋە ئۇرۇشقا مۇناسىۋەتلىك ئاتالغۇلارنىمۇ قوللىنىشقا باشلىغان. چۈنكى دائىم ئۇرۇشۇپ تۇرغاندىكىن، بۇ ھاياتىنىڭ بىر قىسمىغا ئايلىنىپ كەتكەندىكىن، ئۇنىڭغا مەلۇم بىر سۆز بىلەن ئىپادىلەش ئېھتىياجى تۇغۇلىدۇ. شۇنىڭ بىلەن ئەڭ قەدىمكى دەۋرلەردىلا ئۇيغۇرلاردا مۇشۇنداق بىر ھەربىي ئۇنۋان ئاتالغۇلىرىنى ئىشلىتىش ئېھتىياجى تۇغۇلغان ۋە ئۇيغۇرلار ئىشلىتىپ كەلگەن. ئەمدى ئۇيغۇر تارىخىدىكى، مەن ماۋۇ ھەممىسىنىڭكى نېمىلىرى بار، قايناق مەنبەلىرى بار. مەن بۇلارنى ئالغان ۋاقىتتا، تۈرك مەنبەلىرى، گەرچە ئۇيغۇرلار تارىخى تۈركلەرنىڭ تارىخى بىلەن بىرىكىپ كەتكەن بولسىمۇ، بۇلارنى پەقەت ئۇيغۇرلارغا خاس قىلىش مەقسىتىدە ئۇيغۇرلارغا ئائىت بولغان ۋەسىقىلەردىن، ئۇيغۇرغا ئائىت بولغان مەڭگۈ تاشلاردىن، ئۇيغۇرلارغا ئائىت بولغان كلاسسىك ئەسەرلەردىن پايدىلىنىشقا تىرىشتىم. ئەمدى ئۇيغۇر تارىخىدا ئەڭ بۇرۇن ئىشلەتكەن ھەربىي ئۇنۋان نام باش سۆزى ئىكەن. ئەمدى بۇ شۇ 6-ئەسىردىكى يازىقىغا قارىغان ۋاقىتتا. ئەمدى قەدىمكى تۈرك ئوردىسىدا ئەڭ چوڭ ئەسكىرىي بىرلىك 10 مىڭ كىشىلىك ئىدى. بۇ بىرلىكنى قاۋغاشلار، كۆكتۈركلەر ۋە ئۇيغۇرلار تۈمەن بىرلىكى دەپ ئاتايتتى. ئىبراھىم كاكاسوغلۇ، تۈرك مىللىي كۈلتۈر تارىخىدا. ئەمدى بۇ ئونلۇق سىستېم، 10 مىڭ، بىر تۈمەن، ئۇنىڭدىن كېيىن مىڭبېشى، مىڭلىك، يۈزلۈك، ئونلۇق، بۇ ئونلۇق سىستېم مىلادىدىن بۇرۇنلا ھونلار ئىشلىتىشكە باشلىغان بىر ھەربىي سىستېما. بۇ ئەسكىرىي سىستېمىسىدا تۈمەن بېشى، مىڭبېشى، يۈزبېشى، ئونبېشى دېگەندەك دەرىجە ناملىرى قوللىنىلغان. ئەمدى بۇ تۈركلەرنىڭ شۇنداقلا ئۇيغۇرلارنىڭ ئەڭ قەدىمكى قوللانغان بىر ئاتالغۇ بولۇش سۈپىتى بىلەن تاكى 1950-يىللارغا كەلگۈچە بۇ ئونبېشى، يۈزبېشى، مىڭبېشى، بۇ باش دېگەن سۆز بەگكە ئايلىنىپ، مىڭبېگى، يۈزبېگى، ئونبېگى دەپ، ئۇيغۇرلار 1950-يىلغىچە داۋاملاشتۇرۇپ كەلگەن ئەڭ قەدىمكى ھەربىي ئاتالغۇ سۆزلىرى. بۇ يەردە ئەركىن مۇئەللىم يەنە بىر نەرسىنى دېدى، مەن قۇسۇر قىلىپ ئۆتەي. ئۇ دەۋرلەردە كۆكتۈركلەردە، يەنى بۇرۇنقى تۈركلەرنىڭكى ئۇرۇش سەنئىتىنى ئاڭلاتقان ۋاقىتتا ئەرلەر جەڭ قىلاتتى، ئەر دەپ. ئۇنىڭدىن كېيىن بۇ چېرىك، يەنى لەشكەر، بۇ مەنانى ئىپادىلەيدىغان بىزنىڭ قەدىمكى ئەسەرلىرىمىزدە ئىككى سۆز بار. بىرسى ئەر سۆزى. لېكىن بۇ يەردىكى ئەر يالغۇز ئەرلەرنى كۆرسەتمەيدۇ. چۈنكى قەدىمكى دەۋردە مەيلى تۈركلەر بولسۇن، مەيلى ئۇيغۇرلار بولسۇن، بۇلار مۇشۇ يايلاق مەدەنىيىتىدە ياشىغان ۋاقىتلارنىڭ ئۆزىدە ناھايىتى جەڭگىۋار، ئوۋچىلىق بىلەن تۇرمۇش كەچۈرىدىغان بولغاچقا، ئاياللارمۇ بەزىدە جەڭ قىلىدىغان ئاشۇنداق ئەھۋاللار بار. شۇڭا بۇ يەردىكى ئەر سۆزى مۇتلەق قىسمەن ئەرلەرنى كۆرسەتسىمۇ، بەزى ئاياللارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. چۈنكى ئەرلەر بىلەن بىللە جەڭ قىلغان ئۇيغۇر ئاياللىرىمۇ بولغان تارىختا. ئۇنىڭدىن كېيىن ئالىپ سۆزى. بۇ سۆز ناھايىتى قەدىمكى بىر سۆز، جەڭچى سۈپىتىدە. لېكىن ئۇنۋان ھېسابلانمىغانلىقى ئۈچۈن مەن بۇ يەرگە سىستېمىغا قويماي ئىزاھلاپ قويدۇم. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ئۇنۋان نامى بولسا ئاتامان ئاتالغۇسى. بۇ ئاتامان ئاتالغۇسى ئۇيغۇر مەڭگۈتاشلىقتا شۇ ئۇچرايدىغان بىر ئاتالغۇلار. ئۇلاردىن باشقا شاداپىت، تارخان، ساڭغۇن، يەنى بۈگۈنكى ساڭغۇن، گېنېرال مەنىسىدىكى ساڭغۇن، بۇيرۇق، يەنى بىزگە بۇيرۇق بېرىش، ئەمر قىلىش، بۇيرۇق، تۇتۇق، يەنى بۇ تۇتۇق دېگۈدەك كېيىن تەرجىمە قىلدى. ئىنانچ قاتارلىقلارمۇ شۇ قەدىمكى ئۇيغۇر يېزىقىدا يېزىلغان، يەنى 8-، 9-، 10-ئەسىرلەردە يېزىلغان ئەسەرلەردە ناھايىتى كەڭ ئۇچرايدىغان ھەربىي ئۇنۋان ئاتالغۇلىرى. يەنە بۇلاردىن باشقا بويلا، يارقان، داراغۇ. بۇ داراغۇ ئەسلى مەن ماۋۇ دورغا كەلىمىسى بار، 1930-يىللاردا قوللانغان. بۇ ئەسلى مەن موڭغۇلچىدىن كىرگەن بىر سۆز دەپ بىلەتتىم. بۇ ئەسلى ئۇيغۇرچىدا موڭغۇللار، تۈركچىدە موڭغۇلچىغا كىرىپ، موڭغۇلچىدىن تەكرار ئۇيغۇرلار ئىستېمال قىلغان بىر سۆزكەن. دارغۇ، سۇ باشى، چاغرى، چىرىق قاتارلىقلار بار. ئەمما قاراخانىيلار دەۋرىگە كەلگەندە بولسا، بىز قوللانغان ھەربىي ئاتالغۇلاردىن بىزنىڭكى ئەتەبەت لەقايىق، تۈركلەر دىۋانى ۋە قۇتادغۇ بىلىك، پەقەت مۇشۇ ئۈچ ئەسەردە ئۇچرىغان سۆزلەر ياساۋۇل، يۇغۇرۇش، ياۋغۇ، چۇۋى قاتارلىق سۆزلەر مەۋجۇت. ئەمدى 1310-يىللاردىن كېيىنكى بولغان چاغاتايچە مەنبەلەردە چۈشۈرسە، بۇ دەۋرلەردە بىزنىڭكى تىلىمىزنىڭ ساپلىقى بىراز يوقايدۇ. ئەرەب ۋە پارس تىلىنىڭكى تەسىرى، جىددىي بىر تەسىرى بار ئۇيغۇر تىلىغا. شۇڭا بۇ يەردىكى بىزنىڭكى لەشكىرىي ئاتالغۇلىرىمىزغا، ھەربىي ئۇنۋان ناملىرىمىزغا ئەرەبچە، چاغاتايچە بەزى سۆزلەر ئارىلىشىشقا باشلىغان. بۇ دەۋردە ئىشلىتىلگەن سۆزلەر بولسا ئەمىر، سەردار، مىرزا، سىپابەگ، ئارخات، باقاۋۇل، ئۈچبىگى، تۇرشاۋۇل، ئۈچبى قاتارلىق مۇشۇ ئىسىملار مۇشۇ 1300-يىلدىن ھەتتا 1920-يىللارغىچە قوللانغان مۇشۇ ھەربىي ئۇنۋان ناملىرى. بۇلارنىڭ ئەسلى ھەممىسىنىڭكى ئەسلى مەنبەسىنى، ئەسلى يېزىلىش بويىچە ئالاي دېگەنتىم، لېكىن بۇ سۆزلەر بەك تارقاق يەرلەشكەن بىزنىڭ كلاسسىك ئەسەرلىرىمىزدە. بەزى مەڭگۈتاشلىرىمىزدا بىرلا يەردە ئۇچرايدۇ. شۇڭا ئۇلارنىڭكى ئېلىش مۇمكىن بولمىغانلىقى ئۈچۈن ئەڭ نوپۇزلۇق تەتقىقاتچىلارنىڭ تەتقىقاتلىرىدىن نەقىل قىلىپ ئالدىم بۇ يەردە. بۇ ئاتالغۇلار تارىخىي ئەسەرلىرىمىزدە ھازىرغىچە ئەمدى بىزگە يېتىپ كەلگەن ھەربىي ئاتالغۇلار.